اس کرم ڪي ڪها سا قابل يه حضور ڪي بند پروري. يه سب تمهارا کرم يه آقا ڪي بات اب تڪ بني هوئي. نحمده و نصلي و نسلم علي رسوله الڪريم سيدنا و سندنا و نورنا و نور اولنا و نور آخرنا و نور ظاهرنا و نور باطننا محبوبنا و مطلوبنا و مقصودنا و موجودنا و ماوانا و ملاسنا و مولانا محمدا عبده و رسوله اما بعد. اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل ان كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل علي سيدنا ومولانا محمد وآله واصحابه واصحابه واهل بيته وازواجه اجمعين. الله تعالي جل شانه وحده لا شريڪ رب مالڪ خالق ڪريم رحيم ستار العيوب وغفار الذنوب لم يلد ولم يولد ان رب ڪريم جي ذات پاڪ جي اسان ۽ توهان سڀني تي ڪروڙها احسان فرمائي. سيد المرسلين خاتم النبيين سيد العرب والعجم حضرت محمد مصطفيٰ احمد مجتبيٰ سرور اصفياء صلّي الله تعالٰي عليه واٰله وسلّم جو امتي بڻايو. خوش نصيب آهيون اسان توهان سڀ رب ڪريم اڄ ڀلاري ڏهاڙي جمعي تي درگاهه عاليه حسين آباد شريف ۾ اسان توهان سڀني جي حاضري نصيب ٿي آهي. الله ڪندو محبوب جي صدقي مرڻ جي گهڙي تائين اهي نسبتون محبتون قائم ۽ دائم فرمائيندو. سڀ آمين چئو کلي آمين چئو. الله تعالي اسان جي هادي ۽ رهنما. محبوب مرشد ڪريم المعروف قمبر وارا سائين دامت برڪاتهم العاليه کي ڪامل صحت خضري حياتي عطا فرمائيندي. سندس جو سايو اسان ۽ توهان سڀني جي مٿان تان دير تان دير تان دير قائم دائم فرمائي هٿ مٿي کڻي آمين چئو. الله سائين صاحبزاده سيد عطاء الله شاھ بادشاھ دامت برڪات العاليه کي ڪامل صحت خضري حياتي عطا فرمائي. شير حسينيت، فخر اهل سنت، سرتاج علماء حسينيه قبله حضرت علامه صاحبزاده سيد نصرالله شاھ بادشاھ دامت برڪاتهم العاليه. جمال. مظهر مرشد حسين حضرت قبله علامه صاحبزاده سيد ثناء الله شاھ بادشاھ ۽ سندن جي صاحبزادگان کي الله جي ذات پاڪ شاد ۽ آباد فرمائي. خدائي ذات پاڪ قيامت تائين حسين آباد جا هي جهڳڙا آباد فرمائي. انهن جي صدقي الله تعالي اسان توهان سڀني جا جهڳڙا حسين آباد جي صدقي آباد فرمائي. الله جي پاڪ ڪلام مان آيت مبارڪ جي تلاوت ڪئي آ، ان تي چند ڳالهيون اوهان جي لاء عرض رکندس، جيڪي مون کان الله چورايون. اصل هي جيڪي ڪائنات خدا جي ذات پاڪ ٺاهي آ، پوري ڪائنات 18,000 مخلوقات جا قسم آهن. هي پوري ڪائنات رب جي ذات پاڪ ڪنت ڪنزا مخفيا فاحببت ان اعرف به. حديث قدسي آ، منهنجو رب ٿو فرمائي ته مان رب کي محبت پيدا ٿي، پيار پيدا ٿيو، مان لڪيل خزانو هوس، مون کي محبت ۽ پيار پيدا ٿيو تان جو مان اهڙي شيء پيدا فرمايان جنهن ۾ منهنجي سڃاڻپ ٿي وڃي، فخلقت نور محمد صلي الله عليه وسلم. الله رسول الله جي نور کي پيدا فرمايو ۽ ان سان رب جي ذات پات محبت ڪئي. ۽ اها ئي شيء جيڪي هر هڪ کي مجبور ڪندي آهي. جنهن جو نالو آهي محبت. ۽ محبت جون رسول الله نشانيون به ٻڌايون آهن. نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حيدري، مرشد حسين. ڏاڍا ذڪر ڪري چئو الله الله. الله عزيز دوستو قبله ڪعبه شير حسين قبله سائين صاحبزاده سيد نصر الله شاھ بادشاھ جن اسٽيج تي جلسه افروز آهن ان کان علاوه قبله سائين صاحبزاده سائين سيد ثناء الله شاھ بادشاھ جن سندن تشريف فرما ٿيا آهن زوردار نعري جو جواب نعره تڪبير نعره.